Destê Mesîh ser te bê. Saeta te xweş diket vîdeo em kir û îshahê didiye bixwînin ji Încîl Mette. Îshahê tev de îshah ser kirmanca dendikê Zeredeştî çû hatin Mesîh qebîl kirin. Leno kirmanc miletê tewr siftehne Mesîh qebîl kirin. Wê daxna jî dînî gendiya Zeredeştî bî û Zeredeştî Faris jî hebûn tev hev bîn. Erê fe em kê jî sahê di diyê de ayetê sifteh de em kê bixwînin û berê em derbasê jî dibin wek wîn zanin li gorî wê vîdeoyê berî vê eno Încîl Mete nêzîkê salê çêlî heta 63 piştî Mesîh hat yazmişkirin. Yanî piştî Mesîh mir bi heft sala Hartax Belişî hat yazmişkirin kitabê Încîlî Încîlê Mete em bên Încîl Mete. Li ku derê li Filistînê li Îsraîl yanî li wê derê hat yazmişkirin. Wekî din jî kitabê Încîlê wek wîn dibînin Mecî el Mesîh îshahê yekê û didiyê Tecihîz Emr el Mesîh îshahê sisiyê Emr el Mesîh fî el Celîl Celîl mentiqok li ewê Îsraîl wal menatiq hewlîha mentiqê dûrgehinde îshahê çarê We'z ala Cebel îshahê pêncê heta heftê hewa Telîmê Mesîh dayî me hûn kanin di wir de ji xwe re bixwînin û nê bibînin. Îzhar Sultetul Mesîh el Mucîzat yanî Sultê Mesîh gî mucîze derdikirin tiştî pir mezin xweş dikir milet re. Îshahê 89ê Tecihîz Telemîz ve Risalehum îlel Xidme ê dihê Tezîd el Muqaweme lil Mesîh Ê dawiyekê Dawidiyê Mesîh muqaweme dikir bi Yahûdiya re fehmî gendiya dikir, kitabê di gendiya çû, kitabê di gendiya ser ser Mesîh den dikir. El seba emsal lil sema îshahê Dawid sê Mesîh bi emsal re den dikir bi Yahûdiya re heft mesel do gendiya di îshahê Dawid siyê de. Mewt Yuhena el Me'medan ê Dawid çarê îshahê Dawid çar. تعليم المسيح ومعجزات مع اليهود إذا وبنجي تجربة المسيح وتنبؤه وتنبؤه وتنبؤ المسيح عن موته وقيامته صاحب وشاشم مسيح سر خو تنبؤ ذكر دوا كوام قرطاني كما بكو جندار وانوكي باش التجول في المنطقة الجليل وإعطاء أوامر لتلاميذه صاحب وحفته حتى إذا وحشته فعالية يسوع مع يهوذا صاحب ونها كوري مسيح لمنطقة يهوذا يسوع يدخل إلى إسرائيل صاحب استياكي نقاش يسوع مع اليهود صاحب ازددي حتى بسبنجي لأنه بشي دربوسي إسرائيل بي أورشليم بالضبط. هارتاق بگن دیارا نقاش دکر در دکر و پاشه جی گنده گرتن و کشتن. الآلام والصلب وقيامة المسيح ومهمة المسيح. يعني صاحب الشاشة حتى بیست هشته و دور هم دبینه چو مسیح هات گرتن گنده کتا کرن در کرن و چو پاشه مسیح تربیه خرابی و مهمه گنده جی خالص بی. اره بخوا مجوهر او جی سیراتک جوینا جو ویکیپیدیا و این کنم بحث کن. انه مجوس بخوا زردشتی نوی هوا بدلیل يعني سيرات معظم بكن انا هو دبي والمجوس مجموعة أديان لم يبقى منها إلا الزردشتية فهي تسمى المجوسية الزردشتية. أوكي وين وان إنجيل جيفاكن وين ببينن أوي وين تدا ببينن يزم شكرن زيارة المجوس. أري من نقاجي كتابة بخوينن بهافرو إصحاح ددية آيات سفتح ده زيارة المجوس. وبعدما ولد يسوع في بيت لحم الواقعة في منطقة اليهودية على عهد ملك هيرودس جاء إلى أورشليم بعض المجوس وكما قلت أرمانجن زردشتين القادمين من الشرق يسألون أين هو المولود ملك اليهود. فرزكن دبين مسيح لكدربية ملك اليهود. فقد رأينا نجمه طالعا في الشرق فجئنا لنسجد له. دبي مديد إنه استيرك إشق داي و أم هاتنش گندرا سجد کن. آره. و أم خواجی رند زانن إنه أم خوا فقط جو خدای را هم سجد دکن، أم جی إنسان را سجد ناکن، أم نواسنینه. فقد رأينا نجمه طالعا في الشرق فجئنا لنسجد له. ولما سمع الملك هيرودس بذلك اضطرب واضطربت معه أورشليم كلها. پشتی هيرودس بیست ف. Gedar li wir tê hevketin yanî. Erê paşê jî fecema'a ileyhi ru'asa el-kehanet lil-yehud wa ketebatahum cemî'an wastefsara minhum eyne yulad eyne yuladu el-mesîh feajabuhu fi beyti lehm bil-yehudîye feqad caa fi el-kitab ala lisan el-nebî. Paşê ji kiteba wana pirs kir, cemaetê Yehûdiya pirs kirin ku li ku derê vê qiçiko bîye, jê re hewl dan û got nubûe jî heye û nubûe jî di kitabê Mîxa de îshahê pêncê ayetê didiyê Nebî Mîxa. Em ê bixwînin dibê wentî ya beytî lehm bi erdê Yehûze lestî sexîrete el şe'n ebeden beyne hikmî Yehûze lê mink yetla'u el hakim الذي يرعى شعبه إسرائيل. فاستدعى هيرودس المجوس سرا وتحقق منهم ومن منهم زمن ظهور النجم. بدزه هیرودس خواست معلومات و در روزانه بهش کرمانجا انو کی جاوه سرکه شغدا و در وانو کی. ثم أرسلهم إلى بيت لحم وقال اذهبوا وأبحثوا جيدا عن الصبي وعندما تجدونه أخبروني لأذهب أنا أيضا وأسجد له. اشخورد و در دب کرمانجا کنی گو هر او بکن هرن ل وقچکی بگهرن یعنی المسیح هرن لی بگهرن در دغه ودی جی و اینا خبر مدن نوفي منطقة جي ده گو هرن بيت لحم لی بگهرن. آره. فلما سمعوا ما قاله الملك مضوا في سبيلهم وإذ النجم الذي سبق أن رأوه في الشرق يتقدمهم حتى جاء وتوقف فوق المكان الذي كان الصبي فيه. پاشی جی ستر کده هات سر جی مسیح تدا لو درس سکنی لور سکنی حتی به عحسین کجال مالای. فلما رأوا النجم فرحوا فرحا عظيما جدا. دغستر جديدتنا ديسا فبر كيف كرن. ودخلوا البيت فوجدوا الصبي مع أمه مريم. كاتن ومولاه ديتن لوك إيه بديك خو مريم راي. فجسوا وسجدوا له. الفدارجي هم دبینن کرمانجوج مسیح را سجد کر مسیح قبیل کرن. ایمان جگنده برن. لانو زانین نبوءات در کرمانجا گتش زانی. انو زانین مسیح که واره و یکی ملت خلاص که یکی قربان به در یعنی نبوءات زانین. فديتن مسيح وجرى سجد كرن يعني قبل كرن. ثم فتحوا كنوزهم وقدموا له هدايا ذهبا وبخورا ومرا. أرى الفدارجي هدايا درج مريم العذراء روهينون. ثم أوحى إليهم أوحي إليهم في حلم إلا يرجعوا إلى هيرودس. و پاشی دخواو داشی خدای گنده تحذیر کر معناه نارن جام هیرودس لانو هیرودس تخوازه لیوک بگره و بکوشه. فخط ابلیس خد شیطان جسف تحكينا دا انه مسيح بگره و بکوشه. فانصرفوا الى بلادهم في طريق آخر. باشه فتلين جیا خبره ريك دان رم اره. فام دبینن انه کرمانجا چو مسیح قبیل کر و تشتکی پر خوشه انه ببینن انه کرمانج بداية دا چو مسیح هات گنده قبیل کرن حیات خو یعنی تسلیم کرن جرا سجد کرن افشرا پر خوشه. او تاریخ میل اما اف تاریخ هات کرتن سرگنده اسلام هاتن بزوره شورم کرن مسلمان لگوری سورة توبة 29. فيعني اره هوا تاریخ ام نکان الوشیرن کتاب انجیل پلکه دیگه سرمدنده که ما مسیح قبیل کرد. باشه جي الهرب إلى المصر. وبعدما انصرف المجوس إذ ملاك من الرب قد ظهر ليوسف في حلم وقال له قم وأهرب بالصبي وأمه إلى المصر. باشه ملائكة هاتن میری اوه مريم گو راب ليوك ببو هارن مصر براون هانور. وأبقى فيها إلى إن أمرك بالرجوع. ولو دارب حتى أمر دكمت بفتلف. فإن هيرودس سيبحث عن الصبي ليقتله. ونو هيرودس كليوك بقاره وكبكوجه. فقام يوسف في تلك الليلة وهرب بالصبي وأمه منطلقين إلى مصر. وشوي ورا رابي هاو مريم وليوك بخارا ورافين وداره مصر. وبقى فيها إلا إن مات هيرودس ليتم ما قاله الرب بلسان النبي القائل من مصر دعوت ابني. باشه. Erê piştî Hêrodês mir der û fetilîn û nibûe jî heye Xwedê ser zimanî nebî hewil da min Mesir da'awtu ibnî وعندما أدرك هيرودس أن المجوس سخروا منه استولى عليه الغضب الشديد پاشê pê hesîn û kirmanca ji xwe re pêk henî gul gênde nekirin ji Mesîh re secde dikirin û revîn çûyîn فأرسل وقتل جميع الصبيان في بيت لحم وجوارها من ابن سنتين فما دون بحسب زمن ظهور النجم كما تحققه من المجوس. باز چی عسکرت خو اوید خوشاندن و در مولگی خراب کردن قچک درگی کشتن دوروه و ماله و دروانو که لأنه خیلی بی. عندئذ تم ما قيل بلسان النبي أرميا القائل. أرميا شي نبية صراخ سمع من الرامة بكاء ونحيب شديد. راحيل تبكى على أولادها وتأبى أن تتعزى لأنهم قد رحلوا. ئەوەی نەبووە نەبی ئەرمیە هاوڵ دەژمارە نوێکە چ ببێ پشتی ئەنو مەسیح ئەنو پشتی یوسف و مەریەم ڤلوی خۆ ببن و هارن یعنی مصر و پاش چوی دنکی وهر قچکو بکوژ و دار دب سراغ سمع من الرامة هاول لدي وبكاء ودار يعني وانو كيم. وشاء العودة من مصر إلى الناصرة فتلين إسرائيل. ولما مات هيرودس بشتي هيرودس مر إذ ملاك من الرب قد ظهر في حلم ليوسف في مصر. وشديس ملائكة وطن خونه يوسف وربوتا وقال له قم أرجع بالصبي وأمه إلى أرض إسرائيل فقد مات الذين كانوا يسعون إلى قتله. فقام ورجع بالصبي وأمه إلى أرض إسرائيل. ولكنه حين سمع إن أرخيلاوس يملك على منطقة اليهودية خلفا لأبيه هيرودس خاف أن يذهب إلى هناك. وإذ أوحى إليه في حلم توجه إلى نواحي منطقة الجليل ووصل بلدة تسمى الناصرة وسكن فيها ليتم ما قيل بلسان الأنبياء إنه سيدعى ناصري. وديس نبوءة جهاز الجوري نبي أشعياء إصحاح چهاره آيات دي إنه مسيح كان ناصري بناص ناصري بخا جشوره نصارى فنصارى جي آوا يعني بخو منطقة كيف ردبن نصارى لإسرائيل ودوغياكشي ناصري به فإنه جوره وكي چوان بين از جعفرينم از عفرينيمة وانوكي أري. فهاف فيهرو إصحاحات دي ما بهاف را خواند و اکوادی چو مسیح کرمانجا گنده قبیل کرد یا را سجد کرن پاش چو راوین مصر یوسف و آیوا جناخا و مریم و پاش چو جن و فتلين ناصرة وديت هر تشتك يعني دبي هر حدثك دبي نبوءات هابي أرميا بي أشعياء بي هر يعني جيت أنبؤ ذكرن إيك تشببه يعني پشتي مسيح ببن مصر ينقد وجي نبوءات دبين ودبن يعني سه 400 نبوءات جيبي ده عهدي كافندو. فهو تشتكي پر مازن و خوشه يعني إنه ام سر أو که دماشن سر كتابك دماشن ام سر إيماني ما يعني جيب نبوءات دار في كتابه جي نبوءات عهدي كافن جي تنبؤ دي كسر عهدي عجار سر مسيح دارای که چبکه چنه که وانو و بابا واجب چعف خودت. فمسيح شو پر حزده که خدا بی انسان سر عرضه او انسان مسیح بو. خدا هات مسیح کر قربانش برتاف و معنیت نته حال کندن تا جهنم نبینه. مسیح گوت گوی ایمان خوب دن کرنه ما بکه جهنم نبینه. فایمان تا به مسیح تا خلاص دکه. تخوازه انجیل بخوینه تخوازه دعا بکه بان خدا که برای که دوغر بشیمه بکه مسیح کیه خدا بتارا کار که. کتابت تخوازه تعلیق که رقم داده و کتاب بلاش بتاکینه تلک در رونشتیم. فساعت تا خوش.